السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع الصفحة 168 parcours en français l'orthographe المستوى السادس. Donc évaluation et consolidation. Je m'évalue. La première question, السؤال الأول. Je réécris les phrases en ajoutant les accents qui conviennent. Donc les accents. Donc vérifier, vérifier. Les pneus et les freins, ils doivent être les circonflexes en bon état. Donc on a نعاودو الجملة هنايا ونضيفو هاد les accents هادو. Fais attention des aigus en dépassant les voitures stationnées sur la chaussée. La question, ou bien la phrase C, les repose-pieds de son vélo sont réglables et empêchent les pieds de toucher les rayons de la roue. D, en général, les enfants apprennent à rouler sur deux roues entre 4 et 7 ans. Donc, on demande les accents اللي غنزيدو نعاودو الجمل هنايا ونضيفو هاد les accents هادو. La question 2, j'entoure le nom composé correctement orthographié. إذا هنايا عندنا des phrases. Les de cette voiture sont cassées. Donc هنايا هذا النون كومبوزي مشكل من كلمتين. إذا أين هي الكتابة الصحيحة؟ هنا القاعدة ماذا تقول؟ لي نون كومبوزي يعني الأسماء المركبة. لي نون يعني الأسماء ولي زادجيكتيف هما اللي كنديرو لهم اس في البلوريال. أما ما تبقى لي زادفيرب لي بريبوزيسيون إلى غير ذلك لي فيرب ما تنديروش. دونك إلا كان أن نون تنديرو لا مارك ديال البلوريال اس، ولا كان أدجيكتيف نفس الشيء، غير ذلك ما نديروش. لا نضع اس. جيد. دونك هنايا كما كتلاحظوا هنايا بارلور راه سي ان نون خصها تكون فيها اس، ولكن هو ما خصهاش تكون فيها اس. إذا الجواب الصحيح هو هذا. La phrase B. Dans son magasin, on remplace facilement les pare-brise, pare-brise, pare-brise. Donc في هذا المتجر هذا ولا في هذا المغازان هذه نغير بسهولة البار-بريز. دونك كما كتلاحظوا بريز سي ان نون واللي غنديروا فيه اس بار لا، لأنه ليس باسم وليس بادجكتيف بنعت. لي نفس الشيء هنايا. إذا الصحيحة هي هذه. علاش؟ بيي سي ان نون اسم نديرو فيه اس، ولكن روبوز ماشي اسم وماشي ادجيكتيف. حنا قلنا غير لي نون الاسم ولي زادجيكتيف هما اللي نديرو فيهم اس. روبوز ريست ان فيرب روبوزي. افيلو il faut ralentir au carrefour. اذا بالدراجه يجب تخفيض السرعه في ملتقى الطرق. دونك غنقولو غون بوين ولا غون بوين ولا غون بوين. دونك الجواب الصحيح هو هذا. علاش؟ حيت غون سي ان نون او بوين غون سي ان ادجيكتيف نات و بوين سي ان نون. اذا بجوجهم خصهم يكونوا فيهم البلوريال، بجوجهم لا مارك ديال البلوريال اس اس. Je consolide mes acquis, je classe les mots selon les accents qu'ils portent dans le tableau suivant. Donc كنعرفوا بأن aigu هي اللي تتكون هكذا، grave هكذا، و circonflexe هكذا. إذا règle إذا هنا arrêt هنا écouteur après piéton près éviter aigu vélo et pet. Très bien, la deuxième question. J'écris au pluriel les noms composés suivants et je les utilise dans des phrases. Donc, il y a essuie, glace. Donc, essuie c'est un verbe, mais on dit S, glace, on dit S. Donc, les essuie-glaces. Phrase maintenant. Les essuie-glaces, essuie-glaces fonctionnent bien. Arc-en-ciel. Donc هذا ملي كيكون هذا ان نون وهذا ان نون، ولكن ملي تيكون وسطهم واحد البريبوزيسيون مثلا ياك كنديرو غير في الاول فقط. دونك لي
les arcs anciens. إذا هنا واخا ان نو ولكن لا كان بيناتهم بريبوزيسيون كنديرو لا مارك ديال البلوريال غير في الاول فقط. هذه قاعده. دونك ارك انسيال هو قوس قزح. نقدروا نقولوا مثلا جو فوا مثلا ان بو ارك. نقدروا نديرها في البلوريال مثلا جو فوا des beaux arcs en ciel. شاهدوا أقواس قزح جميلة. أوتوستوبور نفس الشيء. إذا بالنسبة لهذه دونك الأوتو ستوبور هذا سي ان نو غنديرو ليه لا مارك ديال بلوريال. تري بيان. لي زوتوستوبور هما دوك اللي تيوقفوا في الطريق يطلبون المساعدة من أجل التوصيل المجاني. دونك اون فراز نقدرو نقول مثلا ne risque jamais de prendre les autostoppeurs. يعني لا تغامر بأخذ هذوك اللي تطلبوا المساعدة لأنها فيها شوية خطر على سلامتنا لأنهم أشخاص لا نعرفهم. دونك غارد بو هو كنقولو حنا الغارد بو يعني الغارد بو ديال الفيلو ديال البشكليت اللي كيحمي العجلة. إذا هنايا غارد سي ان فيرب دونك دي. إذا بما أنه فيرب ما نديروش ليه اس. بو نديرو لها المارك ديال بلوريال لحقاش سي ان نو. دونك هنا نقولو مثلا لي غارد بو دو مون فيلو سون كاسي. يعني هذوك الكارد بوات ديال الدراجة دراجتي يعني تكسروا. إذا إلى هنا انتهت تمارين صفحة 168. شكرا على انتباهكم والسلام عليكم ورحمة الله.